فائیور دے اتے آن لائن کم کرو تے ݙوہیں ہتھیں نال پیسے ملو۔ اے جݙݨ دا میں ویڈیو بݨیندا کھڑاں، اڄ میکوں رزلٹ ملے۔ اڄ میکوں ݙو بندیاں سکرین شاٹ بھیڄن۔ ہک بھائی نے بھیڄے، 30 ڈالر دا اوکوں پہلا آرڈر ملے۔ اوکوں ٻہوں ٻہوں ڈھیر ڈھیر مبارکباد۔ میکوں واٹس ایپ تے سکرین شاٹ بھیڄے سی، ݙکھائے سی۔ ݙوجھے بندے جیڑھا بھیڄے نا، میݙے پیریں تلوں ہک دفعہ زمین نکھتی ڳئی ہے۔ تھڑک پیاں میں۔ 2 ہفتیں جیڑھا اوکوں کم ملے، 359 ڈالر دا ملے۔ مطلب 1 لکھ روپیہ، 2 ہفتے اچ، ادھے مہینے اچ 1 لکھ روپے کنے زیادہ دا اوکوں کم ملے۔ ماشاءاللہ، اللہ پاک مزید برکت پاوے۔ اس ساری ڳالھ کرݨ دا مقصد اے ہے کہ میں جیڑھی محنت کیتی پیاں، اوندا رنگ ہولے ہولے آوݨ پئے ڳئے۔ اڳوں میں مزید انہیں دے سکرین شاٹ وی اٹیچ کریساں، انہیں دا ویڈیو وی بݨیساں، بلکہ انہیں کوں لائیو ویڈیو کال تے گھنساں، تہاکوں ݙکھیساں کیویں تھئے۔ تہاکوں وی ایہو پیغام ہے، کہیں وی سکل دے اتے کم کرو، اوکوں پہلے سکھو۔ یوٹیوب تے سکھو، گوگل تے سکھو، کہیں ویب سائٹ تے سکھو، آن لائن سکھو، کہیں اکیڈمی چ سکھو۔ پوری دنیا اچ ٻہوں وسائل ہن، کتھوں وی سکھو۔ سکھݨ دے بعد فائیور تے آؤ۔ فائیور اچ جتھاں تہاکوں مسئلہ آندا پئے، بھرا کوں ٹلی کھڑکاؤ۔ اگر بھرا مصروف ہے، ٹلی تے جواب نہیں ݙیندا پیا، تاں ول بھرا کوں ونڄ کے کمنٹ کرو، اپݨا مسئلہ ݙسو۔ میری ٹیم ٻیٹھی ہے، او کمنٹ the جواب وی ݙیسی، تہاݙے کوں مسئلے دا جواب وی ݙیسی، تساں کیا کرݨا ہے۔ لیکن از مختصر فائیور دے اتے کم کرو، زیادہ پیسے کماؤ، ملک the economy اچ اپݨا رول ادا کرو، اپݨے والدین دی خدمت کرو، اپݨی اولاد دی خدمت کرو، اپݨی ذال دی خدمت کرو، پوری دنیا جہان دی خدمت کرو۔ اور اے خدمت اوں ویلے تھیسی جیلے تہاݙے کنے پیسہ ہوسی۔ پیسہ کینی، خدمت 0/100۔ پیسہ ہے، خدمت 100/100۔ ہݨ تہاݙی مرضی، 0/100، 100/100۔ لیکن عزت تھیندی ہوندی ہے جیڑھا خدمت کریندے۔